Tu as pas de bouddhi? Sangha. Ma pas de bouddhi. Zana ma sa ma la ma sa jure tu. Passport. Passport. Oh bien. Ma chorta belarchi. Pakistan. Tu Pakistan da zi? Ta li zeli Pakistan. Ta Pakistan li zeli? A kam zeli? Aga? Chichi badal aga aku aku ale umati umati aga Pakistan aku ale ni lele ni aku lele ni di sana pada ni ta tu kata ni kala badal tu kata ni jas kata ni ha umal masa jodi mana visa pada zaman visa kala ma tu cuma apa ya tu sunah recording kau kan cik khabar dia kau biar betul orang kan نا مالا بيزا لگی بابا بابا پاکستان کی بابا پاکستان کا اکتر کئی او بيزا اوی دا کتار توتا ما سب نشتا تو بوی دا کئی کئی تو ابو توی کنا تو جا ابو توی تو بوت سوی او جم چیز چ چرتا پاکستان تھا اور تصویر لگی ہے پاسپورٹ کی تصویر میں لگی حقا نا سب رکن ماتا تھا خبر ہوگا جو بیزانا پاسپورٹ روڑ کا مکانا پاسپورٹ روڑ کا مکانا تو پران جوڑ کی پکم زیادہ کی بادر دبال دوید بابتر سنگا بجھوڑی تو باستی دونگم دیرا سنگا بجھوڑی تو ماتو گا پیا بجھوڑ شی آبا پیچھو راج اور تصویر بے سنگا لگی تے تصویر ہو تصویر بے لگی تے سنگا بے تصویر لگی تو دیسی تے آنا دشل بگی کنا بس بیا پاکستان دا سی سنگو بسی پاکستان تا تا دلو باتا مرا نو باسا تا قارو ما بلے سنگو